آیاں تے میکوں جیڑھی نظر آ ڳئی ہے، ماشاءاللہ سئیں، اپݨے پاسے تاں کپاہ ہی لڳی پئی ہے۔ جی ہا، جی ہا۔ بس اے ولا فصل کوں میں ݙیکھ گھناں، کافی ݙینہہ تھی ڳئن، جݙݨ دی واہی ہے، میں تاں آیا ہی کائنی۔ میں کہ آیا ہی کائنی، گرمی تاں ہے ݙاڈھی ول۔ اگر خوشی دی ڳالھ ہے نا کاکا، جیلے آیا اڳوں ݙٹھم پھٹی لڳی کھڑی ہئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینداں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کریندے ہیں سٹارٹ۔ جیڑھے دوست بھرا نویں مرناز ولاگ تے، جلدی نال مرناز ولاگ چا مارو لائک، شیئر، سبسکرائب۔ ول کریندے ہیں اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ تے جنریٹر اپݨا بالکل ریڈی تھیا کھڑے، آپاں ڄلدے پئے ہوں سدھا، فرسٹ آف آل سدھا ڄلسوں اپݨی زمین والے پاسے، کوئی کپاس دی فصل ݙیہدے ہیں۔ کافی ݙینہہ، کافی عرصہ تھی ڳئے، ڳئے کائنی سے، کپاس کیویں کھڑی ہے، کیویں نہیں کھڑی۔ ڄلدے اڄ میں تہاکوں اپݨی کپاس دا وزٹ کروینا۔ ول اوندے بعد اڄ شہر وی ونڄݨے، تھوڑا جیہاں شہر کم ہے، ول شہر وی ڄلسوں۔ سمجھو کافی عرصے دے بعد آپاں اڄ اپݨی فصل کوں ݙیکھݨ آندے پئے۔ فصل اڳے میں تہاکوں ہک دفعہ ݙکھائی ہے، لیکن کافی ٹائم پہلے ݙکھائی ہم۔ لیکن اڄ جیلے ویندے پئے نا، اڄ ݙیہدے پئے نا، ایویں روح خوش تھیندا پئے فصل کوں ݙیکھ کے۔ فرسٹ آف آل میں تہاکوں اپݨی فصل دا وزٹ کرویساں۔ ماشاءاللہ میکوں تاں لڳدی پئی ہے کوئی آؤٹ کلاس۔ باقی نال جنریٹر کوں تاں کھڑا کے تہاکوں ول ݙکھینا اپݨی فصل۔ جناب پہنچ آئے اپݨی فصل دے وچ۔ کپاس دی فصل ماشاءاللہ ٻہوں ہی آؤٹ کلاس اور سوہݨی فصل پئی ہے فی الحال تاں۔ اے سئیں اپݨی فصل ہے ماشاءاللہ سئیں۔ تے سب توں پہلے تے میں تہاکوں اپݨی فصل دے وچ کپاس چیک کرا گھناں تے کپاس وی لڳ چکی ہے۔ اے تاں ہک ٻہوں وݙی خوشی دی ڳالھ ہے جیڑھی میکوں فرسٹ آف آل میں کپاس دے وچ آیاں تے میکوں جیڑھی نظر آ ڳئی ہے۔ ماشاءاللہ سئیں، اپݨے پاسے تاں کپاہ ہی لڳی پئی ہے۔ اے سئیں ہر ٻوٹے نال تقریباً کپاس لڳی پئی ہے۔ ایہا چیز میں ݙیکھݨ آیا وی، میں کہ لوکاں دے پاسے تاں میں سݨدا کھڑاں کہ لوکاں دے پاسے کپاس دے وچ کپاس لڳی کھڑی ہے تے اپݨے پاسے لڳی کھڑی ہے یا کائنی لڳی کھڑی۔ کافی ݙینہاں دے بعد جو میں آیا تے اڳوں اپݨی کال وی آ ڳئی ہے۔ کال وی سݨنے کون ہن، کیونکہ اپݨی دکان تہاکوں پتہ ہے، دکان دے حال ڳئے کائنی سے۔ دکان دے بھیا دی کال آ ڳئی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی۔ لائٹ کھڑی ہے؟ لائٹ لالا، میں اپݨی فصل وچ اس ٹائم ڳیا وداں۔ فصل دا وزٹ کریندا وداں اڄ فصل دا۔ اچھا، چلو سر۔ جی ہا، جی ہا۔ بس اے ولا اڄ فصل کوں میں ݙیکھ گھناں، کافی ݙینہہ تھی ڳئن، جݙݨ دی واہی ہے، میں تاں آیا ہی کائنی۔ میں کہ آیا ہی کائنی، گرمی تاں ہے ݙاڈھی ول۔ اگر خوشی دی ڳالھ ہے نا کاکا، جیلے آیا اڳوں ݙٹھم پھٹی لڳی کھڑی ہئی۔ ہاں، اللہ دا بندہ خوش تھی ڳیا، میں کہ میکوں اے گرمی کیا آہدی ہے، گرمی ہے تاں ول کیا ہے، لیکن جیلے اڳوں آیا واڑ ترڑے کھڑے ہن، میں کہوں کوئی چوݨیاں دا بندوبست کراں۔ جی ہاں۔ اللہ دا بندہ کل پرسوں جیڑھا نا چݨوینے واڑاں کوں۔ ہاں، زبردست ݙاڈھا واڑ پیا اپݨا۔ چنڳا ترڑ ترڑا تھیا پیا۔ چنڳا ترڑ ترڑا تھیا پیا وݙا۔ بس سمجھا کر نا ول ڳالھ کوں، سمجھدا ڳئیں ول توں۔ چل بند کر، میں ولاگ بݨیندا وداں، ویور کیا آکھسن۔ اے سئیں بھیا نال ڳالھ تھیندی پئی ہئی۔ تے او لائٹ دا آہدا ہئی، لائٹ ہے کائنی۔ میں آکھیا، یار، میکوں تاں پتہ کائنی، میں اپݨی فصل وچ ڳیا وداں، اور گپ شپ اوندے نال رہی۔ باقی اساں رات ہک شوٹ کیتے سے، پرینک ویڈیو وی شوٹ کیتے سے، او وی جلدی اپݨے کول انشاءاللہ اپلوڈ کریسوں۔ پرینک ویڈیو وی اپݨی آویسی ٻہوں جلدی۔ تے رات چس کیتی سے، بہرحال سارے رل کے پرینک کیتے سے بھائی ہوراں نال، جیڑھے تاں او کھڑے ہن تے اپݨا ذیشان آئی تے بھائی اتھاں سامݨے ہن۔ تے انہاں نال اساں کیتے پرینک، او وی ٻہوں جلد ویڈیو او وی آویسی، اپلوڈ تھی ویسی۔ باقی میں واڑاں تہاکوں ساری فصل دا وزٹ کروا ݙتے می۔ باقی پاݨی شاݨی دا تہاکوں پتہ ہے، ول لڳ ڳیا ہوسی، پاݨی لڳیا پئے۔ کھالیاں دے وچ گھاہ شاہ ݙاڈھا ہے، باقی ہریالی ہریالی ہر پاسے۔ تے ماشاءاللہ دل خوش تھی ڳئے فصل کوں ݙیکھ کے اڄ۔ تہاݙے کپاس دی فصلاں کیویں پن؟ کوئی بیماریاں شماریاں لڳیاں کھڑن یا کیا لڳیاں کھڑن؟ ساݙے تاں الحمدللہ حالی تک تاں ٹھیک کھڑن۔ کوئی سپرے شپرے مریندے ودے ہن، اے ڳالھ کائنی۔ اڄ کل ول سپریاں دے تہاکوں پتہ ہے، جیڑھے سپریاں زہر جیڑھے ہن اڄ کل، اثر تاں بالکل انہاں وچ ہے کائنا۔ باقی الحمدللہ حالی کپاہ ٹھیک پئی ہے بالکل۔ بس اے ایویں سمجھو اٹھواں مہینہ لڳدا پئے، کوئی 10 توں 15 ݙینہاں دے وچ وچ اے چݨائی شروع کر ݙیسوں۔ فی الحال واڑ پھٹکدے آندن۔ باقی تہاݙیاں فصلاں کیویں پن، تہاݙے کول چݨیندے پن، کائنی چݨیندے پئے، کمنٹ دے وچ تساں لازمی ݙسیسو۔ باقی ہݨ فصل اپݨا ساری ٹر پھر گھدی ہے، ایویں دل خوش تھی ڳئے، یقین کرو اڄ۔ تے ہݨ ڄلدے ہیں تھوڑی جہی دکان تے ٹائم ݙینے، ولا شہر ونڄݨے، تھوڑا جہاں شہر وی کم ہئی۔ تے ول شہر وچ ڄلسوں انشاءاللہ، تاں نال نال راہوݨے۔ جنہاں حال تک وی ساݙے چینل منہاس ولاگ سبسکرائب نہیں کیتا، جلدی نال سبسکرائب مارو چا۔ جی ساݙے کول گرمی the level بالکل برقرار کھڑے، حالی تائیں کوئی بارش نہیں آئی، ہوائیں وی نہیں چلیاں، لیکن گرمی the level بالکل ہی ساݙے کول بہت زیادہ کھڑے تھیا۔ یقین کرو، ہݨ میں تھوڑی جہی دیر فصل دے وچ ڳیا، تساں سامݨے ݙیکھ گھدا ہوسی میکوں کتنا پسینہ آ ڳئے، کپڑے میرے پس ڳئے۔ ایں واسطے وی تھوڑا جہا میں جلدی واپس نکلا وینا تاکہ زیادہ میرے کپڑے خراب نہ تھی ونڄن۔ تے بس ایں واسطے تھوڑا زیادہ تہاݙے علاقے دے وچ بارشیں ٻاہر دا آئیاں پیاں ہوسن۔ باقی ݙیکھو عوام گھاہ شاہ جانوراں دے واسطے کٹی ودی ہے، موٹر سائیکلاں دا سویر سویر the time ہے نا، ہر کوئی اپݨے جانوراں دا گھاہ پٹھا کریندے ودے، کیونکہ ول پتہ بعد وچ گرمی زیادہ تھی ویندی ہے، گرمی دی شدت، ایں واسطے تھوڑا ہر کوئی ہݨ ٹائم نال گھاہ اپݨا کم شم کریندے پئے۔ گھر آ ڳیا، سپلائی بھلیا وینا، سپلائی چا گھنوں، کیونکہ ول تہاکوں پتہ ہے کولر پکھا چلیسوں، سپلائی میں رات چا آیا گھر، گھر پکھا چلایا۔ ول ہݨ ڄلدے گھروں سپلائی چینے، ول ڄلدے دکان دے اُتے۔ سپلائی اپاں گھدی چا، اے سئیں اپݨی سپلائی ہے۔ اے اپاں ڄلدے کولر پکھے تے لیسوں۔ تے ہݨ ڄلدے ہیں سدھا اپاں دکان دے اُتے۔ دکان کوں تھوڑا جہا ٹائم ݙینے۔ گرمی دا ول ماحول تہاکوں آپ کوں پتہ ہے گرمی کتنی ہے۔ باقی یار میرا عوام بڑا مذاق اݙیندی پئی ہے جیڑھا میں وال کٹائن نا۔ ایندے واسطے یقین کرو، میرے دکان دے پل دے اُتے جتنے چھوہر ہن نا، سارا ݙینہہ میرے نال ایویں بس مذاقاں کرن۔ باقی یار، اے کوئی میں غلط تاں کائنی کرایا، گرمیاں ہن، وال وݙے وݙے تھئے ودے ہن، ول میں کہ یار، والاں کوں تنگ آیا کھڑاں، ول میں اس طرح پھروا چھوڑے۔ باقی ہݨ تساں کمنٹ ݙسیسو یار، کیا میں غلط کرائے؟ مارکا دکان دے آ چکے ہیں، دکان دے اُتے اڳوں بجلی کائنا ہے، بجلی دے ہݨ پکھے شکھے کھڑن تھئے بالکل۔ سپلائی چا آئے، کولر پکھے تے لا ݙتی میں، اڳوں لائٹ کائنی۔ اوویں پہلے ہسیا ودا ہمی، باقی تاں ہݨ مزید پر ڄلدے ول ہݨ ٻاہروں ٻہنے جھٹ، ول ٻیا کیا کروں، ول دکان کوں تھوڑا ٹائم ݙینے، ایندے بعد ول شانی کوں آکھے می ول ڄلسوں سدھے اپاں شہر، شہر دا تھوڑا جہا اڄ کم شم ہے، او وی مکیسوں نال نال۔ ولاگ ٻہوں ہی مزیدار بݨݨ والا ہے۔